ሰላም አብናይል ማንት ፊዴና ኤርትራ ተወሳኸ መተንካታ ናብ ኢትዮጵያ ሰዲዳ ጉጅለ ኤርትራውያን ምሁራት ኢትዮጵያ ብልዓላውነት ኤርትራ ተሓድሮ ዘላ ስጋት ደው ክብል ፀዊዖም ከምኡውን ኣብ ትግራይ ኣብ ዝሕዚ ሰዓት ግፋ ተጀሚሩ ይበሃል ኣሎ شيف سمعها دو جلس انا يعني قالس سينكا كملس انا لو علي ثلاثه سويه حدا ربع اكلو غديله حدا بهيوت 8 سنين حدا دما دحيول زيومن كم جونزا سولو فيديوهات አሉ حدشتي ቤተሰብ ታሊኹም ነዚ ቻናል ኩልኹም ሰብስክራይብ እናገበርኩም ጀምሮ ኮራታ ዘቲ እስከ ንخد ከም መጀመር ቪዲዮና ኮን በዛው ዘላ ቪዲዮ እስክንጀምር እስኪ ኮራት ከተተልቲ ከም መጀመር ቪዲዮና ኮን ብና ያማኑኤል ቪዲዮ ለስኪ እንጀምር بزخونه يكون ملكعي نتግራይ عود خوينا ዝገብር ነገር ፍጹም አይንቀበለው ታስዋይውን احنا ተቀርቂርና ዘለና ማለት ነው መስተፈላለየ ሽማሽሙን ዝወፀልና ዘሎ ትግራይ ዕድል ረኺብና ኮይናት ክነትርፍ እንተኽኢልናስ يأخلى يبقى الحزيز ولي قوارنا كي أخلوت سيزي نخلو ده نخلو نكون مخن كبر نخلو أي نخلن عارض جن بقى زمالات بقى تانحنا هو كنواجع بزخنا أكل دليتي بلنا بمزبي بزع تجرايون بزخنا من قد عود خوي ناس كبر أكيدون أي نختل መንግስት ኢትዮጵያስ በዚህ ከሐልፍ ያለ ኤርትራ አይخون እሱር ሆነ يعني ፈቀደን احنا እስኪ ኮራት ታዘብቲ እቲ ቪዲዮ ከም ተትሪዎ ዘለኹም ይመስል ንሕና ኩናት አይንደልን ሰላሚና እንደሊ መንግስት ኢትዮጵያ ዋላ በትግራይ ገይሩ ከሐልፍ ይበል ንሕና ሰላሚና እንደሊ ኩናት አይንደልን ይብለሎ እስኪ ሐሳብን ታሪኩም ሐሳብኩም ቦታኩም እንትናገለጹም እስኪ አውዝኻ ህወሓትን ኤርትራን ብዛዕባ ዝወፀ ሓድሽ ሓበሬታ ኣሎ እስኪ ታ ቪድዮ ንሪኣ ኮራት ታዘብቲ ኤርትራን ህወሓትን ንኹናት ይደለሎ ዝብል መልሲ ተዋሂቦ መንግስት ኢትዮጵያ መንገዲ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ቢሉ ዘቕረበ ቐሲ መሰረት ኣልባ ይቅበል ህወሓት ገሊጽ እዩ ህወሓትና ዋና ቤት ጽሕፈት ወደብ ሕብራት ሃገራት አንቶኒዮ ጉተሬስ ሰማል 28 መስከረም ደብዳቤ ጽሕፊ እዩ ኣብዛ ቅንያት ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ህወሓት ምስ ኤርትራ ሸሪኹ ንኹናት ይደለሎ ክብል መኽሳሱ ዘፍለጥ እዩ በመሰረት እዚ ድማ ህወሓት ነተኽሳም ንኬቱ ግልጽ መልሲ ንምሃብን ከምኡውን ንሙሉእ ትግበራዊ ውዕሊ ፕሪቶሪያ ዘፅውዕ ደብዳቤ ጽሕፊ እዩ በሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ዝወፀ ንሓቂ ዝጉንፀት ክሲ ተበዳሊ በዳሊ ዝገበር በመኻኑ ማሕበረሰብ ዓለም በአግባቡ ተረዲዩ ከጋናዘብ ከም ዝግባእ ገሊጽ እዩ ስለዝኾነ ህዝብን መሪሕነት ትግራይ መንተ ሰላም በትዕግስቲ ዝኸድዎ ዘሎ መንገዲ በምግዛብ ማሕበረሰብ ዓለም ዝተሸርሸረ ምትእምማን ተዋዓልቲ ዳግም በምህናፅ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ በሙሉነት ዝትግበረሉ መስርሕ ክውግን ይግባእ ክብል ህወሓት ኣብቲ ዝፀሓፎ ደብዳቤ ገሊጽ እዩ እስኪ ኮራት ታዘብቲ እቲ ቪድዮ ብዛዕባ ህወሓት ሓድሽ ደብዳቤ ዝገለጹ እቲ ቪድዮ ከም ትሪእዎ ዘለኹም ይመስል ኣብዚ ኸ እስኪ እዚ ሓባሎሚ ገና ሓቂ ተዛሪቡ ይብለና ኣሎ እስኪ ናይ ብርሃነ ልፍዓት ቪድዮ ላሪእና ንመለስ ኮራት ታዘብቲ ባዕለይ ማለት እዩ ኣብቲ ምጥያሽ ሓራ መሬት ዝብልሲ ወዲ ወረደ ኢዶሎ ዶ የለን ዝብል እውን ሕቶ ስለ ዘለኒ ናይ ወዲ ወረደ ኢድ ኣሎ ዶ የለን ዝብል ንዝምልከቶ ኣካል ገዲፈ مرققات مالتي نزملكة أكل قريفة نايود ورد إيد علو دي لنو إلكا مرعي ون أقداسي اسكي كرة تعزوتي ناي برهان الفعاتي فيديو كم تتريو زلهم يزمسل ودور دا أب حارة مريت متياش علو دي ويهلي كحاتت علني يبلنا له برهان الفعاتي أبزغا اسكي حانت فيديو لارينا الملس بحرها الزول لعوينات مقارب يولم سي إتبقى باتينو فركس كس هذا وضعي حسو حكينا لنا خفتي عدي كله كاب أذربيجان كاب تركيا كاب جزعدا عرب إمارات كشيء واحد ندو جزعم جزعدا حكينا أكيد له مديثر جنا ما خلي خلي اسكي كرة تعزوتي الفيديو كم تتري وزر لهم يزبسل أب إثيوبيا وزح ساعات وج أنت تتلعيلو مقارنة يولي يبلنا له مقارنة ون أيهلين بتعمي خبيد وج بتعمي خبيد كم تزحلف 3 عامات 4 عامات كم زرينايو ابنا تግራይና ابنا ኢትዮጵያ ዝነበሩ ካውን ዝገደደ ኮኒ ኽእልዩ እስኪ ሐሳብ ታሊኩም ሐሳብኩም ኮሜንት ናገርጽኩም ኣብዝኻ እስኪ ሓንቲ ቪድዮ ላሪና ንመለስ ኮራት ታዘብቲ ኤርትራ ተወሳኸ መተንካታ ናብ ኢትዮጵያ ሰዲዳ ጉጅለ ኤርትራውያን ምሁራት ኢትዮጵያ ብልዓላውነት ኤርትራ ተሓድሮ ዘላ ስጋት ደው ክብል ፀዊዖም ኣብ ዓዲ እንግሊዝ መደብሩ ኤርትራ ፎከስ ዝተባሃለ ጉጅለ ኤርትራውያን ምሁራት ኢትዮጵያ ብመሬት ኤርትራ ቢላፍ ደገ ባሕር ንምርካብ መሰል ከም ዘለዋ ብተካይዶ ዘላ ተዋጋኢ ትረኻ ዓቢ ስኽፍታ ከም ዝሓደረ ገሊጾም ዝኾነ ከም ዝኣመሰለ ስጉምቲ
بمفررح بأسجداد يخون بورار نهجرو حقي شارتر حبرات هجرات مسرتو متكلات حبرات أفريكان بفلايد مانتي كاب مجزاتو محدراس تورس دوات مخبار دقي مزرقاقز أواج كايرو عصرت تشعت السان 4 كل عم تحزق خوينيلهم أزوم بوجل إرتران مهران بشومة تكم تعيسر عيسران حموشن ناب حبرات هجرات حبرات أفريكا حبرات أوروبا عرب ليج أمريكان كالوت هجرات محبرات نابزلاخو ملختيم زخونة هجر نايكالي هجر دوب بحيل غتغير حقاو مورالاوي مسل يبلان كارن أفريكا دروب سنكي كونتاتن جيجتاتن بزحواقا كفيليم كموتيتو لعل سغاي سبات ممزبالن مهماش كنتبان سعيبو كالي توسخن بتفنان دما نخلتين هجراتن ملاقتي زوبان عناو كخوني بنفال آتنقغام سب سلطان إثيوبيا بزعبا واننت بحرخون ودب عسب عبستفلالي قاتامتات بغالع كزارب السمعو كوينم آسمراون ملسخته بولت أنحام عبزغنيات بريجانت إثيوبيا تايت كسلاسن بارلاما هاقور عبزهابون أي مخفتي مدرم إثيوبيا بعلمه هقراون زباون قديات نتفتساتفون حيال تلوان كلوا كمزلو بمقلات كان مسالة ساعمتات عفدق بحر بزي فتحوا قباب كمستمنزع تزاريبهم إثيوبيا بمونغو أباين كيحي بحر نتركب هاقريان ناي متعدلا دما مسكلتيو ميات استاساس ريلم نسيحبو دما إرترا أب زهابوتو ملاش تي بوغن إثيوبيا استوهاب مقلتي حدش قجت كل عزخلي كتبلا تنقرام زم قجل إرتران مهراتا بإرترا ديمقراسي سباو مسلاتن تحتاتنت نزلو محدرا نخنقز نتفوينو مع بإرترا ديمقراسيا ولوتي نخنبت زقبرو وتعري أنتار لالاونت إرترا نزقبر نمكلخال أبواغا عداغا كم زيتو وقليشام إثيوبيا بكيح بحر دركبا ودبات بسلامو من قد ترايا كتكم تخل الزخو اندما كلهم إثيوبيان هاقرم ودب آلبو مخانان بخومو كم تغطلن مسز عامني بل آب موداتا ملغتو مع بزغربو 4 نتبتات دوبات ويلالاونت إرترا مقيار بإثيوبيا خون كالي هاقر زقبر مقرار ويدما مدلوات وتهدراو سقومتي كم زخونن وقليش مالهم حبرات أفريكا حبرات هاقراتن زباو مشارختن عندتات چارتورم كحلو معراق وطريق كلاخلو كمون أبكرن أفريكا سلامن مرققان الزرق كلاخلو تابعي تقريبا نخلتو منقستات عبزو محلالفو ملغت دما أب كندي من نحنح نقودات بسلامو من قدك فتحون زباو متحوارن حبراوي كتباو معمالن كمرتون تلابيهم بتوسخا بإرترا حرنت ديمقراسن فتحن منقاس ناتقالسنا بمسر سوشان سلامن مكلخال أنتار قداما ورارن أبقون هزب إرترا كمدلنا دقيمنا نرقاق تشيلوم قدما منيستر إثيوبيا أبي أحمد بعصر سلسة تكمتيم إسرائيل سلسة ناب كرمي بايت هاقور قريب وقايح بحر تفترا ودوبي إثيوبيا مخانون واننت بحر قدايه لاو مخانون دحر مقلاتا بموداتا مقابلتنا إزحالف عامت حيل عمام قايح بحر استسمي قجل إرتران مهرات ناتي إثيوبيا زغربوت تطلب بتاريخ زي كونوعن بحقي زي مخنن بنفال نتمقوت زبده نوي حاتتا ناب عالم لخيان ودبات هاقراتن معقنا زينان ليخم من بارمي زكاريم اسكي كرة عزفتي فيديو كم تتريو زلهم يزمسل نغط اسكي نابت غطالي زلو فيدينا كوسلكم أبي أحمد نهبطامات إثيوبياوያን አኪቡ ወደ ዱባይ የምትሸሹ መሆን የለባችሁ አብዝ እዋንዚ ዝኾነ ሰብ ናብ ዱባይ ከይሃድም ተጠንቀቁ ኢሉ መጠንቀቅታ ሂቡ ይባላል እስኪ ዛ ቪዲዮን ዚያን ስማዕ በደናው ዘመን የምትሰበስቡና ሀብት የምታካብቱ በችግር ጊዜ ደግሞ ወደ ዱባይ የምትሸሹ መሆን የለባችሁ በመከራውም ጊዜ በስኬቱም ጊዜ በጋራ ጸንተን የምንቆም መሆን አለብን አልመን የምንተኩስ ተናግረን የምንተገብር ጩኸት አያርደንም በማንኛውም ጩኸት አንርድም በክብርም አንታለልም እምባርከም ሰማዕኩም ወይ አብይ አህመድ ሀብታማት ኢትዮጵያውያን ኣብ ጽቡቕ እዋን ገንዘብ አኪብኩም ናይ ሕማቅ ዘመን ኢትዮጵያ ክመጽእ ከሎ ናብ ዱባይ ከይተሃድሙ ኢሉ ተኩስና ይንስሕትን እናበለስ ከፈራርህ ውዒልሎ ንምንታይ ኮነ ኸውን ብዙኾነ እዚ ሁሉ ናይ አብይ አህመድ ፈኸራ ዋጋ ከም ዘይብሉ ድማ ልደቱ አያሌው ከም ዝይሉ ይመልሰልናል ይሄ መንግስት ምንም መመከት የሚችል አይደለም ራቁቱን የቀረ መንግስት ነው ህዝባዊ መሰረቱን ያጣ መንግስት የተነጠለ መንግስት ነው በአንድ ግለሰብ ግለሰብ የሚመራ መንግስት ነው ያለ ምንም ህጋዊ ማዕቀፍ ያለ መዋቅር ይሁንታ በአንድ ግለሰብ እንደተፈለገ የሚመራ መንግስት ይሄ መንግስት በምንም ተአምር አንዳንድ ሰዎች በስልጣን ላይ መቆየቱን እንደ ትልቅ
ብቃት አነናቀው ምናምን ሲሉ ሰማለሁ። ከራሱ ብቃት የመነጨ አይደለም። ሁሉ ጊዜ የዚህን መንግስት በስልጣን ላይ መቀጠል ስናስብ መውቀስ ያለብን ራሳችን። ሰሚዕኹም ወዶ ልደቱ ከዓ ከምዚ አይነቱ መንግስቲ ኣብ ታሪክ ኢትዮጵያ ተራእዩ አይፈልጥን እዩ ይብለና ኣሎ። እዚ መንግስቲ እዚ ናትና ሕምቕ እዩ ስጋብ ሕጂ ብስልጣን ንክጸንሕ እድል ረኺቡ እምበር ከም መንግስቲ እውን ክንሓስቦ ኣይንኽእልን ኢና ይብሉ። ብሩኽ መዓልቲ። እስኪ ኩረት ዓዘብቲ እቲ ቪድዮ ከም ትሪእዎ ዘለኹም ዝመስል ኣብዚ ኸ እስኪ ኣብ ዕደጋ ሐሙስ ዝነበረ ግፋእ ይብለና ኣሎ። እዚኣ ቪድዮ እዚኣ ትማሊ ኣብ ቲክቶክ ፖስት ተገበረት ቪድዮ እያ። እስኪ እታ ቪድዮ ንሪኣ ኩረት ዓዘብቲ። እስኪ ኩረት ዓዘብቲ እቲ ቪድዮ ከም ትሪእዎ ዘለኹም ዝመስል ኣብዚኦም ዘለዉ እቶም ስሚዕኻ ዶ ጀለስ ደለያኒ ቃለስ ሲነካ ክምለስ ኣነ ፈቕዲ ድሕር ዚኦም ግፋ ተጀሚሩ ይብለለው። እዚ ኣብዚ ከዓ ፖሊሳት ኔው ከምቲ ትሪእዎ ዘለኹም ወፅዶ ካብዚ ዓዲ ተነፅላ ካዓዲና ተቓሊስና ምፅና የብድምና ሕሉሉ ወፀሉ ኮፍለል የወልዐሉ ንምንታይ ዲ እስኪ ኩረት ዓዘብቲ እቲ ቪድዮ ከም ዝሪእኹም ዝመስል ኣብዚ ከዓ እስኪ ኢሳያስ ብፅፊዒት ክወቕዓና ይብለና ኣለዉ ጀነራል። ኣብዚ ከዓ እስኪ ንሪያ ናይ ጀነራል ጻድቃን ቪድዮ ላ ኢሳያስ መንግስት አቅም አለኝ ብሎ ስላሰበ በጥፊ 2-3 ጊዜ መትቼ የፈለኩትን አረጋለሁ ብሎ አስቦ ስለነበር የጀመረው ጦርነት ነው። በጣም የሚቆጭ የሚያበሳጭ አይነት አጀማመር ነው የነበረው። በራችንን ከፍተን ኢኮኖሚያችንን ከፍተን እንደፈለጋቸው ከዚህ ቡና እየወሰዱ ኤክስፖርት ያደረጉ ወርቅ ኤምባሲያቸው ውስጥ እየሸመቱ ዶላር ኤምባሲያቸው ውስጥ የመነዘሩ በሄሊኮፕተር እየጫኑ ያልተደረገ ነገር የለም። የመከላከያ ኃይላችንን ከፍተን ያሳያናቸው ያለን ከዛ የበለጠ ለመዛቅ ፈልገው የተሳሳተ ግምትም ስለነበራቸው የጀመሩት ጦርነት ነው እና እኔ ያኔ ይሄ ነገር ሲጀመር ከመጠን በላይ ከተበሳጩት ሰዎች አንዱ ነበርኩኝ። ሁለት ነገሮች ላንሳ በዚህ ጉዳይ። አንደኛ ኢትዮጵያ የባህር በር አክሰስ ያስፈልጋታል። ያኔም እንደ ኢሹ መነሳት ነበረበት። አሁንም ቢሆን እንደ ኢሹ መነሳቱና ለዚህ እንስራ መባሉ ትክክል ነው የሚል እምነት አለኝ። ያኔ ኦፖርቹኒቲ ነበረን። ኤርትራውያኖች ራሳቸው ጦርነት ስለጀመሩ የሆነ ኢንተርናሽናል ትሪቲ እንኳን ቢኖር እነሱ ጦርነት በመጀመር ስላፈረሱት እኛ ኢናፍ ፕሪቴክስት ነበረን ያን ስራ ለመስራት። ከአቅም አንጻርም ቢሆን በተለይ ወደ መጨረሻው አካባቢ ፈጥረን የነበረው አቅም የፈለግነውን ነገር መስራት የሚችል ነበር ሰራዊቱ። እስኪ ኩረት ዓዘብቲ እቲ ናይ ጻድቃን ቪድዮ ናይ ጀነራል ጻድቃን ቪድዮ ከምቲ ትሪእዎ ዘለኹም ዝመስል ኣብዚ ከዓ እስኪ ትግራይ ፕሬስ ጻድቃን ዝበሎ ቪድዮ ለስከ ሪና ያልመለስ መጪ ብዝተዛረበ ቁፅሪ ናይ ጻድቃን ምንነት እንታይነት ይቕላዓሉ። ልከ ከምቲ ኣፍ ክኽፈት ኣእምሮ ይንበብ ዝበሃል ዓቂ ጻድቃን ዘየለ ተርኽ ሓሶት ይዛረብ ዘሎ ዘየለ ጻድቃን ዝሰርሖ ስራሕቲ ዝሰርሖ ወንጀላት ኣለዎ። ምስ ጌታቸው ረዳ ኮይኖም ኣብ ግዜያዊ ምምሕዳር ትግራይ እናሰርሑ እናሃለዉ ኣሕሊፎም ሂቦም እዮም። ኣብ ውዕል ፕሪቶሪያ ክንፍርም ኢና ኢሎም ቺፍ ኔጎሽተርስ ኮይኖም ምስ ኣሰፋ ኣብርሃ ከይዶም መንግስቲ ትግራይ ኣፍሪሶም ዝመፁ እዮም። እዚኦም ተጠየቕቲ እዮም ፅባሕ ከም ስለኩም ዘለኹ ጻድቃን ኣያታት ኣለዎ። እሕሊፎም ዘይብዎ ናይ ወፃኢ ሓይልታት ኣያታት እኒአዎ። ስለዚ ፅርዕ ክትብሎ ተላ ብድድ ኢሉ ክመፅእ ኣይጨነቆ። ብዛዕባ ህዝቢ ትግራይ ዘጭንቀ የብሉ። ብዛዕባ ህዝቢ ትግራይ እታ ስልጣን እያ ታሕነ ዘይፈደኽዋ እታ በዓል መለስ ብኢሃደግ ግዜ ዝተሰጎግ ኩላ ንዓኣ ሕነ ዘይፈደኹ ንሕወሓት ሕነ ዘይፈደኽዋ ኢሉ ሕንን ዝብል ዘሎ ካሊእ ምንም ኣጀንዳ የብሉን ባይዘወይ ካሊእ ሓድሽ ነገር የብሉን ማለት ዝተመነወ ዘረባ እንዴት ዛረበኩም ዘለኹ ዝተመነወ ዘረባ ኢና ንዛረብ ዘለና። በዓል ኮነሬላት ሽሙል ዓለ የድልን ፀውዮም ዝወድእዎ ዘረባ እዩ። ጻድቃን ዓላምኡ ባህጉ እንታይ ይመስል ነይሩ? ህዝቢ ትግራይ ሰሚዑ ፈሊጡ ኣስተውዒሉ ዝሓደሮ ጉዳይ ሓድሽ ነገር ኣይኮነን። ሓድሽ ነገር የምፃናልኩም ጻድቃን ኮነ ኢሉ
منسي تجراي ننوعلو خبالا منسي تجراي تعمص حد كوينات كالعلم كنتقافا كنواقع اسكي كرات عزفتي ناي تقراي بريس فيديو كم تتريو زلوخم يزمسل حساب انتهاليكم اوز فيديو زي حسوهم ابوتا كومنت كتقرصو تخوليكم كرات عزفتي اسكي اوزخا مرحتي يما عراري يبلا لوا زندينا زين اسكي بتعم تحزن فيديو اموس كنرا علي سلسته سوي ايه حدا ربعي اكلو قديله ايه حدا بهيوت تمني سنني حدا دما دهيولي شديش تسكاب غزاجي كاب علي لوص اكلات يو كابزم شديشته خلتا إيدي يحلفني أخو جن الراسي اللي تغمي لقنا خو نجار يلي لو عالتهم لعمل على خوينا يشاخط اللو عريهم دقيمهم دقاقيمهم بعبي تعدي يخون دو عالتهم استواهيدهم يخون لا مدرخم يقتيو حزب تقراي معرارة حزانه تيودئي نوعات تيحاسسي داقم نوعات لخي قورقو ازي أحد رايلي حل اسكي كرات عزبتي نايزن ادينا فيديو كم تزريقكم يزمسل حسام تاليكم اسكي حسوم كومنت ناغرصكم ابزخا اسكي خلخا تصامد ازيا امينخا تصامد يبلنالو زعبا شعبيا مزراب ابصم دو كل زي تግራይ فوتو زلو زعبا شعبيا مزراب مال شعبيا زغبر جبن اي تزارو لك عبا شغده فغدفو نحنا قال بلالنا لو من شعبيا زي حاتتكم صباح تحتو ايرتراو يلن عش شوهم زلهم فلتو مش شعبيا ناخذكم صباح نغو تحتو نصح ايرتراو يلن تجبننيا شعبيا مستجبننيا ناخذكم صباح نغو نصح حزبنا اتحتوني مورال يكلكم مورال سي ايكلكم تتحتو تقولكم شعبيا تحتو شعبيا حزبنا بحيلي اتيو غدفو ندابنا كندي سب شفيتو نبرخ عدو نداخده سبيتو ندحازه اديو نداسره غزو ندعصو بحيلي اغديب اتيو شعبيا غديفكم تحتو حزب يلن صباح حزبنا نصح يابس بيلاطس حصو بيدو جبننيا شعبيا تحتوها شعبيا مش شعبيا لو مصمدكم صباحها تسزوا انا ركز كبراي بواغات زيت حزب تግራይ تطالعوا كارتات قلعت تقبر خم زلهم فلتو يفلتوا صباح نقول حطوا هيدا العلو فالعلو تخوفوا حطوا لشعبيا هم تحتوا له شعبيا انا كنت كتوكم اكل قبل كتوكم لازم على وين كسمعني اسكي كرات عزبتي ناي سلطنه فيديو بزعوا شعبيا زولو فيديو كم تريو زلهم يسمسل حسام تاليكم حسوكم ابوتا كومنت ناغرصكم كرات عزبتي دايلو عند فيديو نازو ميموس نيرم اوصال فيديو تملي سكساس مس نس چانل زي كلهم سبسكرايب نغار كيترسو كرات عزبتي